السلام عليكم ومرحبا بكم في مطبخ ميدوشا. ان شاء الله تكونوا كامل بخير. اليوم راح ندير معكم بيتزا نابوليتان على الطريقه الايطاليه. من العجينه نحب نخليها تريح 3 ايام 4 في الثلاجه، تجي هايله، تجي روعه كيما تاع لي بيتزيريا. نتمنى ان شاء الله تعجبكم ونمروا للتحضير على بركه الله. عندي هنا 500 غرام دو فارين، 500 غرام فرينه، دير لي زوج بيتزات بور دو بيتزا. 500 غرام دو فارين، تي 00، هذه تي تاع 00 مليحه بزاف البيتزا باسكو مصفيه مليح وبيان تاميزي الاستيك، يعني تصلح للبيتزا. وعندي 280 مليلتر ماء بدرجه حراره المطبخ، 280 مليلتر دو ا تمبيراتور امبيونت. وكاينه الفرينه، العاد الفرينه تاعكم تشرب تقدروا ديروا حتى 300 مليلتر. دونك هنا عندي ثاني 3 غرام دو ليفور سيش بولونجي، 3 غرامات خميره ومغرفه قهوه ملح، une cuillère café sel ou un peu d'huile d'olive. Donc نخلط الفرينة، je mélange la farine, la levure, le sel. نخلط الفرينة والخميرة والملح هكذا، وندير 2 معالق زيت زيتون، 2 cuillères à soupe d'huile d'olive pas trop pleine. نقدروا نستغنيو عليه زيت زيتون، on peut la faire sans l'huile d'olive. دونك هنا je rajoute l'eau petit à petit، نزيد الماء بالعقل وندلك ندخل نعجنها، يعني عجينة عادية سهلة نعجنوها نورمال. وتلقاو المكونات كامل في صندوق الوصف، تروفي تو لي زانغريديون اون بار دانفو. دونك فوالا سي تحتاجو روحو حضروا لا بار دانفو. هنا نخليها تريح 5 مينوت، جو لا ليسي روبوزي 5 دقائق، je la laisse reposer 5 minutes et après je la travaille un petit peu. Donc il faut la pétrir 5 à 7 minutes ou 6 jusqu'à 10 minutes. دونك مهم بزاف تعجنوها 5 دقائق حتى ل7 دقائق حتى ل10 دقائق، دلكوها شويه تندلك العجينه تاع البيتزا. ومن بعد نخليها تطلع، جفي لا ليسي لوفي 1 heure و 1 heure et demie قبل ما نديرها في الثلاجه avant de la mettre au frigo. فوالا نغطيها نخليها تطلع، يعني الحال مليح تطلع، ما فيهاش الخميره بزاف، ما تطلعش بزاف. دونك انا العجينه هذه نقسمها على 2 كوريات، je la partage en 2 boules. La boule elle doit faire entre 250 à 280. دونك يعني الكوريات دير بين 250 280 حق البيتزا العاديه تاع 30 سنتيمتر دو ديامتر، 30 سنتيمتر تاع القطر تاعها بوبري. خليها تريح في الثلاجه 3 ايام 4، je la mets au frigo, je la laisse 3 4 jours jusqu'à 5 jours. Plus elle se repose, plus elle est meilleure. وهنا نروحو نحضروا صلصة البيتزا، لا صوص بيتزا. عندي هنايا ان بول دو طوماط كو جي اشي اون بواط كوم سيلسي. تقدروا ديروا طماطم الحب 3 حبات 4 موين، مع ملعقة كبيرة تاع طماطم مصبرة، يعني ما جاتكمش حمراء زيدوا معها الطماطم المصبرة. انا ندير تاع العلبة حمراء، يعني تجي الكولور تاعها بيان نت. وندير زيت زيتون وسنة ثوم، un petit peu d'huile d'olive, une gousse d'ail que j'ai râpée. Je vais la faire revenir la gousse d'ail dans l'huile d'olive. Donc سنة ثوم هذه حكيتها مع شوية زيت زيتون، قليها شوية وكسع نزيد الطماطم. وتقدروا تحضروا ثاني كمية صلصة البيتزا، يعني كمية كبيرة، وتكونجليوها في دي بواط صغيرين، وكي تعودوا هكذا محتاجين تجبدوا العجينة وتزيدوا لاصوص الطوماط تاعكم وغير طيبوا. هنا راني زدت لي زيرب دو بروفونس، الاعشاب هذيك تاع البيتزا. وهنا بعد 4 ايام ابري 4 جور جو سور ما بات كما راكم تشوفوا دي فريغو. دونك هنا الي تري فرواد، هاي بارده. دونك نقسمها على الحد هذاك اللي كان هاو يبان الحد تاع كل كوريا. Donc je sors mes 2 boules, je les travaille, je mets chaque boule dans un récipient. ندير كل كورية في صحن وحده ونخليها تطلع ترجع للحرارة تاع المطبخ. Je la laisse revenir à température ambiante parce qu'elle est très froide. Je la laisse au moins 1 heure, 1 heure et demie parce qu'il fait chaud en ce moment. Donc jusqu'à 2 heures s'il fait froid. Il faut bien la laisser revenir à la température ambiante. Voilà. ونرجع لكم بعد ما تريح، بعد ما تسخن العجينة هذه.
والآن بعد ما سخنت après 2 heures, c'est l'étape la plus importante. Donc c'est surtout la cuisson. Le four il doit être très chaud et vous le mettez à fond. Moi mon four il monte à 280, je l'ai mis à 280 10 minutes et j'ai mis même le plateau chauffé dedans. Donc انا الفرن تاعي درتو في اقصى درجه 10 دقائق ويسخن ودرت ميم الصينيه تاع البيتزا تحمى تقعد تحمى ودوك نوريكم كيفاش ديروا. Je vais vous montrer comment faire pour la mettre dans le plateau. Donc je vais étaler ma pizza que avec je mouille mes doigts, je mets mes doigts dans l'huile et j'étale ma pizza. Avant je roulais la boule dans la farine ou la semoule très fine. Mais quand je la fais cuire, le contour de la pizza il est un peu sèche et blanc, ça cuit pas bien. Donc maintenant je fais plus je la roule plus dans la farine ni la semoule, je l'étale comme ça, avec un tout petit peu d'huile d'olive que ça m'aide un petit peu à étaler la pâte. Sur un papier cuisson, ديروها حلوها في ورق طهي على ورق طهي. باسكو من بعد يساعدنا على باش نديروها في البلاطو. Voilà. Là, je mets 2 bonnes cuillères de sauce tomate, sauce à pizza. ندير 2 معالق حتى ل3 صلصة بيتزا وندير موتزاريلا. فوالا جبنة الموتزاريلا. هذه هي البيتزا نابوليتان، هي كو موتزاريلا صوص طوماط بازيليك، يعني الألوان تاع علام الطليان. Là, je coupe le contour du papier. فوالا نقطع هذا الزايد تاع الورق الطهي. Voilà. Donc comme je vous ai dit, le four il doit être très très chaud. Voilà, le plateau je le sors très chaud, il faut le tenir avec un gant de four et je fais glisser le papier cuisson dans le plateau. هكذا كما راكم تشوفوا. درتها في الفرن 3 دقائق، درتها 5 دقائق، je l'ai fait cuire 5 minutes بين 3 حتى ل 5 دقائق. Donc entre 3 5 minutes de cuisson. Et voyez là, c'est super rapide. Et ça sent la pizza comme celle des pizzerias. Je rajoute un filet d'huile d'olive et des feuilles de basilic. هكذا زيت زيتون. وهذه هي كما راكم تشوفوا، يعني la boule الثانية درتها avec mozzarella râpée, la deuxième boule. Et franchement, elle est super bonne et très molle. Franchement, voilà, comme vous voyez, elle a bien monté. 3-4 jours, même si je mets un tout petit peu de levure, elle monte. Il y a les alvéoles هذيك الثقب. Voilà. وهذه الثانية كما قلت لكم، la deuxième je l'ai fait avec mozzarella râpée. Et pareil, elle est pas mal aussi. فوالا هذه هي البيتزا تاعنا. نتمنى ان شاء الله تكون عجبتكم وجربوها وشهية طيبة وبالتوفيق، والسلام عليكم ورحمة الله وبركاته.